xwe Ferhat. Çavê min û zavayî 5 milyon gel derga min gelek spas. Xêratina bi sernavê tîpa hunerî xêratina İdris Ceylan Uludere Antakya Döner Salonu. Xêratina wî dikin gelem qirbên sasera. ولا سليم ولا زيبك بها بنزينة لا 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 زيبك زينة سليم ولا زيبك بها زينة لا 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 زيبك زينة سليم ولا نخت خوش من رابینه لا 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 نخت خوش من رابینه سليم ولا جار جار ورم برازه لا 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 جار جار ورم بنازه ولا سليم ولا ورم ما برينا لا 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 ورم ما برينا سليم ولا ورم ما برينا لا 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 ورم ما برينا. Şabaşa Uludere Antakya Döner İdris Ceylan Şuboy Firuz Babı Guzava Dengova Zahnermend Özgün Tekçe Her Şabek Kava Şirvan. Şu xelatına همو میوان بداتیا 500 milyon گردر ایمان منزلت İdris Ceylan Antakya Döner Ava gelen خیر gelek spas. هاي هاي نرمه ونرمه نرمه لالي نرمه نرمانه هاي نرمه ونرمه نرمه لالي نرمه نرمانه Hay nerme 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 de lale nerme nermane Hay nerme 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 sar zerej günde fallane ورا خانيت خوبينه بابده لالي نرمه نرمانه خانيت خوبينه بابده لالي نرمه نرمانه Şaba şaba mezavayı Mame Kadri Şuboy xelatına Hilal Belediye Başkanı Cehfer Belediye Kucu Metavi Hamid Atiya 200 milyon گردر گبر می‌گیره سپاس. شما شهقان استو جبو پیروز باب گوزاوا و جاوه مگوزاوا حمد آتیا 5 میلیون گردر برای فرید بسخالت ایچه باشخانه برای احمد. جبو هر دو چاوین بسخالت خو احمد باشخان جاوه مگوزاوای 100 میلیون گردر گبر می‌گیره سپاس. آهای کریا خانی دست ارمده لانه نرمه نرمانه کریا خانی دست ارمه سر زرش گنده فلانه های نرمه و نرمه نرمده لانه نرمه نرمانه های نرمه و نرمه نرمه سر زرش گنده فلانه. Gel gel babaanneme hayran Hayden hoş هر بیشی ماما سیز گوی تایشه گلم خیراتی سر و سر شابه. گلی میبانا که آقا بکنه نوار ریبلا را کن قربان آمد هادی بشی. آهای به باجره خوش باجره یار فهیمای باجره خوش باجره Meridin maye وای باجره خوش باجره Yar vehim maye باجره خوش باجره مریدن مای. هره سرخره یالله. ور باجره بن زوی یار فهیمای باجره بن زوی مری دل مای باجره بن زوی یار فهیمای باجره بن زوی مری دل مای باجره خوش باجره یار فهیمای باجره خوش باجره مری دل مای راموسان بوی من خیره یار فهیمای راموسان بوی من خیره مری دل مای. هر بشی هر بشی هر بشی چک چک شما شما مزاوای قدری شمای. Bergovendiya خیراتنا همو میوانان همو دواتیا 200 میلیون گرداری من مزل دیابا گره بر بگلش بس هر بشی زاوا چپ چپ هر دلم هر بیجی وای جان آها. هذا شغل شنگه نامو دنگه. اره بشی. Yaşın kovada yaşın tanga. اره کی سارا کی باشا. اره حقانی مثل سره و سر شبا. شما شهوان زوایی فرهاد گوی جبو هر دو چابین دوست خوزاوای ناصار برای حقان جبو که خوشی برای حقان 100 میلیون گرداری قبل می‌گیره سپاس. یا دلای های شنگه شنگه شکر آقا شنگه های شنگه شنگه شکر آقا شنگه شر هزار کشتن همار میرو ارتا شادنگه شر هزار کشتن همار میرو ارتا شادنگه. هلا هی دی. شباشا امر محمد پیلان جبوی سرگمندیا خاله میرسل جامع مگوزاوای 200 میلیون گرداری قبل می‌گیره سپاس. چک چک. اره یالا. دی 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 ماشاءالله همیجی. شما شاهی ایمن صادق جبوی جامع مگوزاوای غیراتنا همو میوانم. گل هوی شاخه گل هوی دانگه وران شاخه هی وران تانگه وران شاخه وران گنگه شر هزار کشتن هوار میرو حق و شادنگه شر هزار کشتن هوار میرو حق و شادنگه. شما احیای من صادق جبوی سرگمدیا برای میرسل جامع مگوزاوای همداتیا 5 میلیون گرداری قبل می‌گیره سپاس. یار دلای من نگوزه هره هره. شما شما سرگمدیا خاله میرسل جبو غیراتنا همون میوان همداتیا پیروز بابو گوزاوای 200 میلیون گرداری قبل می‌گیره سپاس. شما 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 سامای روشه برای آقا شبوی هر دو شاوه یونس خاشماس لزگین چنار احمد گویی فراد گویی هر دو شاوه ارسین انجو و هر دو شاوه غیراتنا همون میوانان 200 میلیون گرداری قبل می‌گیره سپاس. ره شما شما سراد شدش لعسکری غریبیه جبارد شامه حواله خوص آوای روشه برای آقان 5 میلیون گرداری قبل می‌گیره سپاس. شما شاشر ماما زاوای دایکا فهیما جبارد شامین زاوای روشه برای آقان شامه بگو زاوای قبل می‌گیره سپاس. شما شا صدا جبار سرگمدی مام خوب مرسل هر شامین مام خوب مرسل شامه بگو زاوای قبل می‌گیره سپاس. شما شا صدا جارا دیمی جبارد شامین. Mame Xo Mürsel Yele پر بگلش سپاس. شباشا صدا جبو هر دو چاوه مامه خو مرسل. چاوه بگو زاوه گله پر بگلش سپاس. شباشا زمای روشه برای آقا جبو هر دو چاوه. هر دو چاوه سرهات و لعسکری غریبی. چاوه بگو زاوه 200 میلیون گردر گله پر بگلش سپاس. من کری بو بار بایزه راسم ایمو بل یه من کری بو بار بایزه راسم ایمو بل یه صد پیروز بی مجنا قیزه راسم ایمو بل یه صد پیروز بی مجنا قیزه راسم ایمو بل یه شباش عمر محمد پیران جموی زباتی حقان جبو هر دو چاوین حقان قراتن همو میوانان. 100 میلیون گردن گبر بگلش باز. هره هره. چک چک چک. وره بله باره بله باره راسم ایمو بله داره بله داره بله داره راسم ایمو بله داره. وره بکری بای بار بهاره راسم ایمو بله داره. مکری و بار بهاره راسم ایمو بله داره. وره سپیروز و مجنایاره راسم ایمو بله داره. من دیاری بر مجنایاره راسم ایمو بله داره. هره. Şabaşa, Şabaşa, Antalya döner, Uludere, İdris Ceylan Juboy, Firuz Abi Guzava, Uçami Guzavay, و هر دو چاوین هنرمند özgün تکه و هلبست و آواز انوی 500 میلیون گردری مال مزلت İdris Ceylan Antakya döner Uludere gelen Pamuk Spas. Şabaşa, Şabaşa, Zavay Roje برای حقان جموی هر دو چاوین هنرمند özgün تکه و هر دو چاوین کاوا شیربak و هر دو چاوین دوان چیفچی میوان جرمرگی 200 میلیون گردری گبر میگلک سپاس. باس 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 باس. هره هره. شما آره نجده شما هر دو چاوین گیره یمان دیو ببنده هراتن همو میوانا 100 میلیون گردری گبر میگلک سپاس. شباشا زاوای روژه جاوین برای احمد گوی هر دو جاوین هوانین خوی نازدار 200 میلیون گردری گردر میگل اسپاس. دیار نجده و هر دو جاوین گونه یمان دیو بنده و جاوین بگو زاوای 100 میلیون گردری گردر میگل اسپاس. شباشا یونس چلیک شما هر دو جاوین هنرمند گندکچه و کاوا شیروان وارد چاوین زاوای روژه برای حقان 200 میلیون گردر گبر بگل اسپاس. شباشا هره. یاری دلو 300 میلیون گردر گبر میگل اسپاس. سداد عادل جارا جمی جموی سرگمت یامام قوم ارسل چاوه میگو زاوای 300 میلیون گردر گبر میگل اسپاس. شباشا شباشا برای حقا زاوای روشی. سرگوندیا سفر دیگوندیا برای مراد. چاوه میگوزاوای 200 میلیون گندر گبر میگه سپاس. دیار نجده جو بارد چاوه گونه یامان. وارد چاوه گونه یامان. یه نفر بگه سپاس. چپ چپ چپ. شباشا هوزان سلیم جبایی هر دو شابه زاوایی و آیل مالا زاوایی بلاتن همو میوانان دیروز با بگو زاوایی 200 میلیون گردی وان مزلت هوزان سلیم هلالی آبا گلافر. اشرف حجی گمراج بارد چاوین میرسل چاوین بگوزاوایی همو داتیم 100 میلیون گرداری گبر میگه سپاس. شباشا عمر محمد پیراج بوی پیروز با بگوزاوان چاوین بگوزاوایی همو داتیم 100 میلیون گرداری گبر میگه سپاس. شباشا دیاره نجدش بارد چاوین گونی پیراتن همو میوانام پیروز با بگوزاوایی 100 میلیون گرداری گبر میگه سپاس. شباشا پاپاتیاتی چکینه جمعی پیروز ما بگوزاوا و چاوه بگوزاوا یمداتیا پاپاتیاتی چکینه جراد یمین جمعی پیروز ما بگوزاوا و همداتیا گرفن میگه سپاس. شباشا دیاره نجده جمعی هر دو چاوه دیوکوندیا گینه چاوه بگوزاوا گرفن میگه سپاس. شاوین زاوایی 5 میلیون گردر گبر میگه سپاس. مختار مرگم مسعود المالجموی که باشیا خاله قدری که باشیا همون گل حسنانیا و چامه مگوزاوای 200 میلیون گرداری گبر میگه سپاس. شما دیاره نجوه جموی دیکو و گینه چامه مگوزاوای گربر میگه سپاس. شما نایت آجی جموی که باشیا فتح دمیدری برای قدری چامه مگوزاوای همون داتیا 200 میلیون گرداری گبر میگه سپاس. شباشا نایف آجی اجارات یمی جمعی هر دو شامن. مامي زباي مامي قدري وشافي مقزامة مداتيا كيف همو داتيا 200 مليون گردر گبر میگه اسپاس شما شام ابو قاچه برجمایی رخصنا پارتیا ما گل گل بر میگه اسپاس وای کانی کال بکوری لیله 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 کانی کال بکوری لیله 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 و هم چوینه بقاوری لیله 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 و هم کدنه بقاوری ورنگو و اسمر. شما شانای فاجی جراسی همیش بوی اتفاقیا گل اسنان شافی میگو زاوای که باشه مال بادا زاوای 200 میلیون گردر گبر میگه اسپاس. شما شام مرسلی رایش بوی هر دو شابین سرگمتی امام چندی 100 میلیون گردر گبر میگه اسپاس. ایلچه باشخانه احمد باشخان شمایی سرگمتی ها چندی و چاوه میگو زاوای مداتیا. ایلچه باشخانه احمد باشخان شمایی سرگمتی ها چندی و چاوه میگو زاوای رز و سلاف گلبر میگه اسپاس. شباشان احمد عبدالکریمی قصاب شما سرگمتی ها خیراتنا هر دو چاوین مسعود باشخان 200 میلیون گردر گبر میگه اسپاس. شما شاد سداد ایرک شما هر دو چاوین میرسل مامه خواه چاوه میگه زاوای 200 میلیون گردر گبر میگه اسپاس. شما شاد سداد ایرک شما هر دو چاوین مامه خواه میرسل رضا گمدی امداتی اسپاس. شما شاد آستان جارم شما هر دو چاوین زاوای روژه هاقان رضا گمدی گلمر میگه اسپاس. شما شاد دوران اکرم شمایی گیف گمدی خاله خوی صالح 100 میلیون گردر گبر میگه اسپاس. چپ چپ محمد عبدالکریم قاسموی هر دو چاوین مسعود باشخان گبر میگه اسپاس. شمایی سرگمدی امام خوشندی 100 میلیون گردر گبر میگه اسپاس. شباشا سرگمدی ها خاله جندی شما پیرو امام گزاوای خیراتنا هموناتی ها 200 میلیون گردر گبر میگه اسپاس. شباشا فریده در شمایی که باش امان مادا زاوای چاوه گزاوای 100 میلیون گردر گبر میگه اسپاس. هر دلم یاشار اومدی هر بجی های دلم چنگن حاجی خواستی شما هر شاوین شاوین بگو زاوایی که باشی آخازیر خو صلو شهر البنجر وای رابه بگیره خنجر مبشر هر سرخ زمزره رابه بگیره خنجر مبشر هر سرخ زمزره. شباشا جندی کنفکسیون شمایی سرگمدی خاله جندی چاوه بگو زاوایی 100 میلیون گردر گبر میگه اسپاس. شباشا مسعود باشخان شمایی چاوه بگو زاوایی همه داتیا گرم میگه اسپاس. شباشا برای روشا شرفن شما هر دو چاوین مسعود باشخان چاوه بگو زاوایی همه داتیا گرم میگه اسپاس. شباشا محمد عبدالکریم قاسم شمایی شباشا صالح ابراهیمی صالح سعی شمایی دیپلماتی آدوسی خو اشرف چاوه میگو زاوه امدادی گلمون میگه اسپاس. های کرده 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 های کرده نانی نامن های کرده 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 ناو کرده تاری نامن. Ejdan. صالح ابراهیم سعید جبوی خیراتنا میوانش برگم مام خو مختار مسعود یلماز جامعه میگوزا و گلابان میگل اکسپاس. شباشا خاله سواج بو سرگومندیا خاله خوچندی و جامعه میگوزا و گلابان میگل اکسپاس. شباشا اشرف حجی گمره جبوی هر دو چاوین باشخان مسعود خیرات ناوی گلابان میگل اکسپاس. سرگومندی و هر دو باشخان مسعود گلابان میگل اکسپاس. من دی تو جونداده های کرده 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 من دی تو جونداده ناب کرده من دامن صبر علا و کانتده های کرده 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 صبر علا و کانتده ناب کرده ناری نامه. شباشا خاله سوای سالش بوی چاوه بگو سوای رضا گمد احمد آتیا 5 میلیون گردر گبر میگه اسپاس. شباشا شباشا اول آستان جرمان پشو هر شاوین مسعود باشخان و هر شاوین مسعود باشخان گلفر میگه اسپاس. شباشا برای روشات جو هر شاوین مسعود باشخان 5 میلیون گردر گبر میگه اسپاس. جار هره تبخده خو اگر ابینی گون نبید از زد جار دی حشت بکم هی گوتنت خلک هر ده هبن بلا هبن گوتنت خلک هر ده هبن هم سببن. شباشا سرگومندیان من مختار جبو جاوه بگو سوای احمد آتیا همو میوانان 200 میلیون گردر گبر میگل اسپاس. شباشا محمد تار خوش جبوی سرگومندیا مختار محمد جاوه بگو سوای 200 میلیون گردر گبر میگل اسپاس. شباشا برای رئیس اولو داره حسانی رک جبوی مختار محمد جاوه بگو سوای احمد آتیا 200 میلیون گردر گبر میگل اسپاس. Tekrardan damadın amcası Kadri Bey'den Emniyet Müdürü ve beraberinde gelen misafirlerine hoş geldin diyoruz, seferler getirdiniz. Damadın amcası Kadri Bey'den ilçe Emniyet Amirine 200 milyon alaturasından dolayı damadın amcası Kadri Bey'e sonsuz teşekkür ediyoruz. شباشا زینال کرم حسن شمایی جامعه بگوزاوایی گرادن همو میواران 100 میلیون گردر گامر میگه اسپاس. یه رجوی هر دو چاوین ماموسته دلال ادریس خوشم هر دو چاوین محمود گن دلینم من دل خدایه دبهن ورنایه من دل خدایه دبهن ورنایه افجان کتیتایه نغم مایانه افجان کتیتایه نغم مایانه از دقیرم سما بس عمرم نما بوملی سوکادینا دل بو بحرا خمای زابلی سالچون هل پیمه نکبر صبرمه سالچون هل پیمه نکبر صبرمه از مریه ومه نغم مایانه از کتیه ومه نغم مایانه. شباشا هماره محمی چهر ماره پشوارد چابین. بسمامي خو ياقف برگومنده 100 مليون گندریا من میگه سپاس. شما زین علی کرم هست جبوی چاپه میگوزاوای رزا گومنده من آتیا گرفت میگه سپاس. شباشا برای مهمی جرمان رپن شما هر دو چاوین برگومدیا برای یاقوف چاپه میگوزاوای 100 مليون گردر گرفت میگه سپاس. بومچو که سردارا باسکن بریندارا بومچو که سردارا باسکن بریندارا سیدوان گوشتن خارا نفهم مایاریه سیدوان گوشتن خارا نفهم مایاریه از دقیرم سما بس عمرم نما بوملیستو قادیا دل بو بحرا خما ای ظالمی مزگین دبن درده دوه هم کت یاخه مزگین دبن درده دوه هم کت یاخه من وسید ناوه نخم مایاریه من وسید ناوه نخم مایاریه. شباشا امر محمد پیراج بوی احمد حجی خداس جلو برگلوی و شاشقاوی و بشت بالاوی 200 مليون گردر گفر میگل سپاس. چپ چپ. شباشا امر محمد پیراج بوی چاوه بگوزاوای پیروز با بگوزاوای خیرات همو میوانان 100 مليون گردر گفر میگل سپاس. شیپ شیپ. چپ چپ. شباشا احمد حج خدا جمعی سرمنه گمنده پیروز با با هم مداوتیا 100 مليون گردر گفر میگل سپاس. شباشا حواله بدر خان جمعی دنگ آواز هنرمند özgün تکچم پیروز با بگوزاوا و رزا گمنده مداوتیا 100 مليون گردر ایمان مسئلت برای بدر خان آوا گلفر میگل سپاس. الله ای ای بیجی زاوی دارم بیجی حیران حیران سوسنه سمرامنه مجنا شیرین نازکه دنگ تل دایردine kezir riskan can şeker Sosune sarramine mecna şirin nazike Deng tel dayerdine kezir riskan can şeker Rondika çavemine delke hulbomen veke Randika çavemine delke hulbomen veke. شباشا برای بدر خان شرما مهراب دوباره شما پیروز با بگوزاوا و سرمنه گمنده و دنگ آواز هنرمند özgün تکچم 100 مليون گردر گفر میگل سپاس. Leşên tejmin dür bike. Sosine و تو یا منی چندی بجینو بکه. Sorgulal bağı mini Neşin tejmindir bike. Hey zevru berdel kamini Ev kamin debin akke. Sorgulal bağı mini Neşin tejmindir bike. دیار نجده جبو هرد چامین گونه یامان وارد چامین وی بشت مالاوی 100 میلیون گدر گامر میگه سپاس. شما شبرای بدر خان جهرمان مهرام دوباره جبوی دنگ آواز هنرمند özgün تکچه خیرات همو میوانان پیروز بابو زابای 100 میلیون گدر گامر میگه سپاس. امر محمد بیراج و هرد چاوین مسعود باشخان و هرد چاوین اشرف حجی گمر او خیرات همو میوانان همه داتیا 200 میلیون گردن گمر می‌گیره سپاس. شباشا اونور نایف حاجی شما آذربایجان شمایی پیروز بابو گزاوایی وارد جامعه ساوایی 5 میلیون گردن گمر می‌گیره سپاس. شما شبرای بدر خان شما پیروز بابو گزاوا جامعه گزاوایی همه داتیا 100 میلیون گردن گمر می‌گیره سپاس. با اوقیا و سایه ددچی من دهلی با قیا و سایه ددچی من دهلی از ببم پاشیرش سرت ببم خیری از ببم پاشیرش سرت ببم خیری. شباشا برای بدر خان شمایی پیروز باب گزاوا سر به نگامنده او دنگ آواز هنرمند özgün تکچه 100 میلیون گردار گمر می‌گیره سپاس. ایواخ ایواخ. شباشا فراد گوی شمایی سرگمندی آقال قوم مسعود مختار مسعود چاوه بگزاوایی 100 میلیون گردار گمر می‌گیره سپاس. چک چک چک. شباشا سزنه کره مختار شما هر دو چاوین دیگ بمدیا یا خوب دوسته خواه سداد خاصوی شما هر دو چاوین دیگ بمدیا یا خوب جاسم کره مختار شما دیگ بمدیا یا خوب چاوین بگوزاوه گرفه میگه سپاس. شباشا محمد مرگهی شمایی سرگمند یا مختار مسعود چاوه بگوزاوی رضا گمند گرفه میگه سپاس. شباشا محمد مرگهی شمایی سرگمند یا مختار مسعود چاوه بگوزاوی امدادیا گرفه میگه سپاس. شباشا برای بدر خان شمایی سرگمند گمند چاوه بگوزاوی 100 میلیون گردن گرفه میگه سپاس. شباشا مام زاوایی خاله بدری مام زاوایی خاله قدری شما سرگمند یا مختار مسعود چاوه میگوزاوایی همه داتیا 200 میلیون گردن گرفه میگه سپاس. های باری و باری و باری پروانه عدل باری های باری و باری و باری پروانه عدل باری. شباشا مهدی محمد طاهر جبوی سرگوندیا مختار مسعود یلماز خیرات ناوی. 100 میلیون گردرگام میگه سپاس. شباشا شفیق حجی جبوی سرگوندیا مختار مسعود یلماز. جامع میگو زابایی 100 میلیون گردرگام میگه سپاس. خیر و خوشی بچن سر و سر شاوا. عدلی را و صبایه جان را و صبایه عدلی را و صبایه جان را و صبایه وقت نویجاتیه نویج بوت فایده وقت نویجاتیه نویج بوت فایده های باری و باری و باری کاروانی عدلی باری های باری و باری و باری کاروانی عدلی باری. شما برای بدر خان جبوی سرگمندیا برای بجت چاقه میکو زابای همداتیا 100 میلیون گردر گبر میگه سپاس. شاباشت به پاره چنینن ها از قربان هوا شاباشت به پاره نینن آد سسرا. شاباش هستن بیان جمهور سرگومند بسمامه خوب بجت شابه میگوز آقای گرفن میگه سپاس. شما شانسم میان شما سرگم دبرای بسمام خو بهجه چاقه میگوز آقای گرفن میگه سپاس. شما شا کچا بهجت خانم شما هر دو شامن باب خو بهجت 5 میلیون گردر گرفن میگه سپاس. شما شا برای سمیان شمایی سرگم دیا بسمام خو بهجت برای سمیان شمایی سرگمندیا پسمام خوبجت سمیان جارا سمی جوی سرگمندیا پسمام خوبجت سمیان جارا سمی جوی سرگمندیا پسمام خوبجت گلفر میگل سپاس. شباشا صالح علی جوی سرگمندیا پسمام خوبجت شامه میگو زوای 100 میلیون گردر گفر میگل سپاس. شباشا جلال جاسم جوی سرگمندیا برای بهجت شابه میگوز آقای گرفن میگه سپاس. شما برای بدر خان جهرمان مرحب جبای چابه میگوز آقای دنگ و آوازا هنرمند özgün تکچه 100 میلیون گردر گرفن میگه سپاس. شما شما مساوای اکرم جبای سرگومندی و چابه میگوز آقای گرفن میگه سپاس. شما دوت ماما زاوای نازان شما هر دو چاوه زاوای چاوه میگو زاوای همه داتیا گلم قرمه گلم سپاس. چوب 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 هاده راشه نوادینان سسرا. شما شما رای بدر خان دوباره شمایی سر به نگامنده چاوه میگو زاوای دنگ و آواز هنرمند özgün تکچه 100 میلیون گرد. هره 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 چگه سابا چگه هادلین ها. های خانه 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 ماشالله بدر خان بک. وای های خانه خانه. Lira. Hare, hare, hare. Dey, dey. Aha, aha, aha. Le ava serdir bere, Maşallah bedir gamek. Le ava serdir bere. Maşallah bedir gamek. Vay cazma fethi zere, Maşallah bedir gamek. Le cazma fethi zere. Maşallah bedir gamek. Vay fetah bey serleşkere, Maşallah bedir gamek. Le fetah bey serleşkere. Maşallah bedir gamek. Yarıcı bu yardı cami Bedirxanı İbrahim. شما برای بدر خان شرمام مرام شمایی دنگ آواز هنرمند özgün تکچو هلبست و آواز روی 100 میلیون گردر گبر میگشت سپاس. شما حواله آیهان شمایی سرگمدی ها برای خوب حجت چاوه میگوزا و گربر میگشت سپاس. شما برای آیهان شما سرگمدی ها برای خوب حجت گربر میگشت سپاس. مراد احمد علی شمایی سرگمندی امام خوب بهجت. مراد محمد علی شمایی امر سال شمایی مام خوب بهجت. چاوه میگوزا و گربر میگشت سپاس. Dey, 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 dey malana. Habiji, habiji. Kuştum. هاده ماشالله ماشالله متینگه ها. Hey, ava serdendeke. ماشالله بدر غامک. Vay cazma fetah şarenge. ماشالله بدر غامک. Fetah bey hiç biçuke. ماشالله بدر غامک. Ava serdemezine. ماشالله بدر غامک. Vay asker hat serubine. ماشالله بدر غامک. Fetah kuşt mixabine. ماشالله بدر غامک. Vay fetah kuşt mixabine. ماشالله بدر غامک. Hey khane khane khane. Maşallah bedir gamek. Hey khane khane khane. Maşallah bedir gamek. Hey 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 hey. شما برای جمعی شمایی سرگمدیا مام خوب بهجت. وارد شام مهدی گلوان میگه سپاس. شما برای جمعی شما سرگمدیا مام خوب مهدی و قراتون حمداتیا گلوان میگه سپاس. Strane strana şine şine diyari به ناو زوای دلال حقان و بو ناری ناوی وردو چامی ناری ناوی دیاریه هیوی دارم دیریتا ابراهیمی دلال. هره هره وای جان وای جان هره شدینه شدینه. شینه شینه شاب شینه شاوی و شینه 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 شاب شینه شاوی و گلک شینه وک شکر و هنگمین مرا تبره. Hey, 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 hey. گل میوانا گوبنده خوب کنه ای قربان آوان. یک گوبند یک گوبند. Gormel, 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 gormel. Sadık de xwe. Serê min hatin, serçavî min hatin. Ez minnetdarê ewa hemiyanım bezde xwe ber hewa hemiyan tawênim serê min hatin program min here xelas dibin. Şêva ne heceti biçik ney bikevin gencik ney bikevin. Hisse serê min serçavî min hatin. Wanê mezerî ewa hemiyan ava ve gelek memnun. Yok kesin. Firuz Baya Kerim Hazır Juboy bu güzadan dıkasın. Dizana beyten babası Hünermend Özgün Tekçe, Kava Şirvan, Spas Yekiş Duluşan Juboy Vane Gerin Delal, Yaşar Video Prodüksiyon, Biray Emin Balu, Aşçiya Uçaycıya, Rahmel Day Babi Davamiya, Bisena Babi Zavay و Mame Zavay Khale Kadri و Bedri, Rahmel Day Babi Dvayi Hati و Yene Hati Gelef Khir Bin Seserav, Şevvaş Serçava.